السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد عليه الصلاة والسلام وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفسه ونفقه. هن لباس لكم وأنتم لباس لهن. ويقول رسول الله صلى الله عليه وآله وسلم يا معشر الشباب من استطاع منكم الباءة فليتزوج فإنه أغض للبصر وأحسن الفرج فإن لم يستطع فعليه بصوم فإنه له وجاء. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى وإنا نعوذ بك من علم لا ينفع ومن قلب لا يخشى ومن نفس لا تشبع ومن دعوة لا يستجاب لها. واغفر لنا واغفر لوالدينا ربي ارحمهما كما ربياني صغيرا واغفر له لمن حق علينا. اللهم اجعل هذا النكاح نكاحا مباركا. اللهم ارزقه كل خير وأعذه من كل شر يا أرحم الراحمين. اللهم أعذنا بطاعتك ولا تزلنا بمعصيتك. آمين يا ذا الجلال والإكرام. حمد و ثنا شکر تعریف عظمت بجر تت حضر اللہ تعالی سن خاطر خاص اس معبود برحق اللہ تعالی شو اسارنی ہن مشکل کشا تہ حاجت روا یمس دی تمس ننول چھن کان اور یمس اللہ تعالی نی تمس دنول چھن کان. اللہم لا مالی لما آقیتا ولا موتی لما منعتا ولا ينفع ذا الجد منك الجد. درود و سلام اسن برزات اقدس و اطہر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یم سن رہبر اعظم سن مرشد کامل اور یم اللہ تعالی سوز رحمت کائنات بنائی صلی اللہ علیہ وآلہ وسلم. نکاح کیا چھ کرن نکاح مقصد تہ غایت کیا چھ مختصرا زانو گڈنیت سو نکاح چھ ام موجو کرن نکاح چھ ام موجو مشروع امی سچ چھ انسان نکاح ورائی چھ انسان انسانیت ناممکن. یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء. نکاح کیا چھ کرن نکاح کرن والس چھ اللہ تعالی برکت کرنا عطا پروردگار کرن یمن دون بوسن تہ پنو برکاتو سی مالا مال اس سارنے کرن پنے برکت سی مالا مال. نکاح سچ چھ اللہ تعالی برکت کرن نکاح سچ چھ اللہ تعالی ہدایت کرن شرم و حیا عطا کرن پاک دامنی عطا کرن عفت است عصمت اس رہش کرن
Ya ma'shar al-shabab, man istata'a minkum al-ba'ta falyatazawwaj. Farmaan rahmat-e kainat, Muhammadur Rasulullah sallallahu alaihi wasallam. Ey naujawan-e millat, yemis tohi maz nikah karnu taqat chusukarin nikah. Fa innahu aghazul al-basar wa ahsanul faraj. Nikah suchu Allah ta'ala chishman ra'ish karan, be izzat as ra'ish karan. Fa illam yastati fa alayhi bisawm. Yemis ni nikah karnu taqat hai surujun rozdar. Rozdari phutrae misin shahwat. Sahi Bukhari kitab nikah wagaira. Main utathyo aur ae ummat islam nikah kya ishu karun nikah karan wale ch Allah taala madad karan Allah taala ch sarne madad karan wo magar bil khusus ch Allah taala ims madadgar ims madad karan halasatun farman Muhammadur Rasulullah sallallahu alaihi wasallam tre shakhs ch tim yiman Allah taala madad ch karan zarur madad zimmedari ch Allah taala ch ترن من شو الناقه الذي يريد العفاف تمس نکاح کرن وایل شو اللہ تعالی مدد کران یس نکاح سیتی اس روزن پاک دام نکاح کیا شو کرن نکاح کیا مقصد نکاح کیا اج وقت اس پڑ کرن اچ بیاخ مقصد اچ بیاخ مودا اچ بیاخ پرپس نکاح کرن وول شو ذمہ دار بنا اللہ تعالی شو می ذمہ داری عطا کر ذمہ دار بنا پنے خاندار نی ہن ذمہ دار پنے بچن ہن ذمہ دار پنے عیال لوگ ذمہ دار اور ہم ساون کلکم راین وکلکم مسئول عن ریته فرمان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تو ہم چھ پرت کام پنے جبک پہل اور پرت پہلس پرت زٹھس پرت خاندار اس گے سوال پنس جبس متعلق نکاح کیا شکر نکاح شو نکاح سچو اللہ تعالی نکاح کرن ولس دنیا ساری کو بڑ نعمت کرا اتا سگر رزق خاندار ا دنیا کلھا متا فرمان رسول رحمت صلی اللہ علیہ وسلم یہ دنیا چھ سوری متا یہ سوری دنیا چھ سامان یہ سوری دنیا چھ فائدہ مگر ساری خود بہترین نعمت ساری خود بہترین متا ساری خود بہترین تے رزق نعمت سو کیا چھ المرأة صالحة سوگر رزق خاندار سوکیم سید ملی نکاح سے نکاح کیا شکر نکاح کیا شکر نکاح سچ بنن خاندان آج سب دے دون خاندانن ابتدا نکاح سے دون خاندانن کر آزش اناگریشن ابتدا افتتا نکاح سے یہ نکاح اجبر کر یہ تو یوتن کیا نکاح کرن وول شو غربت نشتی بچان اللہ تعالی شو امس غربت دور کران وعد شو اللہ تعالی کران بے نکاحن کریو نکاح ای یقو فقراء یغنیہم اللہ من فضلہ سورۃ نور اسم چ اللہ تعالی وعد کران تیمس خود وعد کس کر برابر ان اللہ لا یخلف المیعاد اللہ تعالی شو وعد کران یس نکاح کری اگر ہم غریب آسن اگر ہم فقیر آسن اللہ تعالی کرے من پن فضل و کرم سے مالا مالا نکاح سچو اللہ تعالی من اولاد کران اتا ذریت کران اتا تزوج الودود الولود فانی مقاصر بكم الامم فرمان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تمن خواتین سے کرو نکاح ہم پین آسن دیوان بچہ آسن دیوان ایم خطر گیس ایم سن ایم سن کان وشین ایم سن موج ایم سن ماس بے محبت آسن کران فرموک بکر پنیس امت کس فقر امت کس کسرت اس پڑ کر بو فقر میں نے اٹھاٹھے ہو مسلمانوں نکاح کیا از کرون نکاح اس کیا مقصد خاندر اس کیا مقصد اللہ تعالیٰ چھو نکاح کرن والی سکون دی کران آتا کم سیدیس نکاح سے وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُمْ مِنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا اللہ تعالیٰ فرمان میں نے نشانی من چاک نشانی میں کرو چھ جوڑ آتا میں کرو چھ جوڑ آتا لِتَسْكُنُوا إِلَيْهَا تاکہ تکرک سکون ہے چھے ملی ریلیکزیشن چھے ملی اطمینان چھے ملی قرار تے سکون کیمس نش کیمس بسس نش وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً بے کر اللہ تعالیٰ تائی بچن درمیان مائت ملن سار پد ان فی ذالک لآیات لقوم یتفکرون اتمن چو نشانی اتمن چو آیات
تحت قومس خطر یم غور فکر آسان کرا یم اس مختصر کیا نکہ کی مقصد پروردگار کرین من نکہ کی برکتن سے مالا مال یم ساری برکت کرین من عطا اللہ تعالی ام پچو بیاخ نقط بیاخ جز یم کتاب مختصرا نکاح کیا ہے نکاح کو زون اس نکاح کیا ہے شکرون نکاح کرید بنیم بزم اتانے سنگوپر اتانے سیم ایمانی بوبارے دینی بوبارے لیکن مسلمان چو بیکس مسلمان از بوئی المسلم اکل مسلم لا یظلم ولا یسلم مسلمان چو مسلمان از بوئی نگس ظلم کرو نگس رسوا کرو بیکی جائے المومن مرعت المومن مومن چو مومن اس خطر شیش بیکی جائے المومن للمومن کل بنیان یشد بعضه بعضا مومن چو مومن اس خطر اکی بیلڈنگ ہن پر یلی سیری پیٹ سے سیر تراوان یہ بیلڈنگ سے مضبوط گسا یہ ہے شے مثال مومن اس میں نے اٹھاٹو اتانے سم واپر اتانے سم گر محرم من کیا بنے من بنے بز من چو قرآن مجید کرام بیان ہن لباس لکم وانتم لباس لہن یہ شے چے لباس چو امس لباس خاندار انچ خاندار اس لباس اور خاندار چو خاندار ان لباس لباس کیا جاوان لباس چو شوب ہم چھ بز شوب لباس کیا جاوان لباس چو پرد کرام یم بز زش پان ونی پرد یم چھ پان ونی شوب یم چھ پان ونی پرد یم من پز ونی اکس بیکس مکن تو یوز ہیس کینسل ملٹن یمن پجون اکس بیکس احترام کرو عزت کرو یمن پجن ون عزت شکنی کرن تکیاز یم چھ لباس یمن چھ احترام کرن پانم یمن چھ عزت کرن پانم یمن چھ ریسپیکٹ کرن پانم لا یفرق مومن مومنا ان قریح منها خلقا رضی منها آخر فرمان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم مومن مردس پجن نفرت کرن مومن زنان ہے اگر ایم سن کان چیز کھری بیا گسی خوش ایم سن اتوارن تیز بچان ایم سن صفاتن تیز بچان ایم سن رسن کامن تیز بچان وآشرهن بالمعروف قرآن مجید کران بیان یمن خواتین انسد کر جور سلوک بہترین سلوک یمن پجبان من عزت کرو دویم یمن پجبان من محبت کرو یشو ونام با ازدواجی زندگی کتکن گش کامیاب یم بز کتکن گسن کامیاب دویم اصول تھاون یاد یم کرن پان ونی پان ونی محبت تو اسلام ہجناون اس میرج لو گڈ کر خاندر پت کر لو بز کرن لو لو میرج نہ میرج لو لو میرج نہ میرج لو گڈ کر نکاح اسلامی نکاح دیندار نکاح شرعی نکاح پت کر پان ونی محبت یہ محبت کرن چھ عبادت ات لکھی اللہ تعالیٰ رسن اعمالن مز ات لکھی اللہ تعالیٰ چینس میزان حسناتس مز پانمن کرجو محبت پانمن تھیجو محبت پانمن تھیجو مودت پانمن کرجو ملنسار تریم پانمن ایجو رت مشور مانا رتس مشورس بنجو پنن چشمن ہن سورم رت مشور ایجو مانا پان رت مشور ایجو ٹھکراوان وشاورهم في الامر یمن سید کر از مشور معاملاتن مز کامل مز کر از یمن سید مشور توی پز دون بوزن تے مشور کر یش بہترین شورا یش بہترین شورا دون بوزن پز مشور کر خاص تر نکہ کس بارس مز معاملاتن ہن بارس مز بیاک چیز پز تھاون یاد سو گو خاندار نے پز فرما برداری کرن خاندار کمس اس یہ گھس نت پھرن واجن یہ گھس نت زبان یہ گھس نت مخالفت کرن واجن یہ گھس نت ڈس اوبیڈنٹ یہ گھس فرما بردار یہ گھس تابع مطیع جائز کامن مز رچن کامن مز گھس فرما بردار فرما برداری کرن کمس پنس خاندار ایما امرأة اذا صلت خمسها وصامت شهرها واطاعت بالها واحسنت فرجها فلتدخل من اي ابواب الجنه شاءت صحیح ابن حبان اسم شو حدیث شریف بیش مشکات المصابی اسم حدیث شریف فرمان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یست زین یست خاتون یست خاندار یست کور پانچ وقت پر نماز کس پروردگار بنا انسان کور نماز پر نواز یا
یا سرش امتس بنای نماز برنا واجن اج دین اللہ تعالی نماز نہ رش کرنو توفیق فرموگس پانچ وقت پر نماز بے روز ماہ رمضان اس روز دے قز صفت گئی یہن تعلق چھ حقوق اللہ سے بے کر پنس عزت اس رش اللہ تعالی دین سانن کورن پنس عزت اس رش کرنو توفیق سارن گوبرن سان و احسنت فرجها و اطاعت بالها بے کر پنس خاندارس بالها یعنی زوجها پنس خاندارس کر فرما بردار قز صفت گئی زگئی ہم زگئی ہم یمن لاسٹ کن دون ہن تعلق چھ حقوق العبادت دین چھنا یہ ہے اللہ تعالی سن حق کرن برابر لوکن عبادت حق کرن برابر ہے گو دین فل تدخل من ای ابواب الجنت شات ایم زنی خاطر ایم سکور خاطر چھ جنت کے آٹھویں دروازے یل خاندار فرما برداری فرمان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموک اگر بہ دما کنس حکم سجد کرنو اگر اسلام دیا کنس سجد کرنو حکم مگر سجد صرف اللہ تعالی بناون والس رچھن والس اگر اسلام دیا سجد کرنو اجازت کنس خاطر فرمان رسول رحمت سرور کائنات آقائے نامدار علیہ الصلوۃ والسلام لو امرت لاحد ان يسجد لاحد لامرت المراه ان تسجد لزوجها تیل دماب خاندار نے سجد کرنے حکم کمس خاندار سنن نسائی شریف اس مجھے حدیث مبارک کتاب نکاح اس مجھے یہ تو یہ اتنے کیا بے کس روایت اس مجھے آمد بے کس حدیث شریف اس مجھے اگر خاندار اس نہیں دی پھاپر اور بے کس لفظ اس مجھے آمد کل بیٹھ پھرستا ہم نے پھاپر یہ کر عظمت بیان مقام بیان شان بیان خاندار سن حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اگر خاندار اس نیر یوتا بوڑ پھپور کل پیڑ خور اسلام پت کرا صاف سو پھپور کمس اس ما عدت حقہو ایم خاندار نے وہ بولن تو تی خاندار سن حق نک ایش عظمت خاندار اس ایش مقام خاندار اس توی اصول بھی چوری مصول کرام بیان خاندار ان کے فرما بردے اور خاندار اس تی پائی ضرورت مشور مان کنسیم سگو پانمن کر جو دعا ہدایت تک دعا کامیابی ہن دعا حفاظت تک دعا برکت تک دعا اللہ تعالی اس کر جو دعا وقال ربکم ادعونی استجب لکم اللہ تعالی فرمان تو رب چھو ونان میں کریو دعا میں کریو فریاد بکر تو اجابت یمن دون بوسن پچ دعا کر کیز محنت چھ سین کم سٹرگل چھ سین کم مشقت چھ سین کم کامیابی چھ اللہ تعالی سن دست مبارک بیا پنن رازن حض کر جو رش ان پنن سیکرٹ اشو ونان کنس الا کن سات اہل علم اس ضرورت وننش مفتی صاحب اس وننش ضرورت البتہ وطن پٹ چھن راز تراونی پنن سوشل میڈیا اس من چھن نوزو باللہ پنن بیڈ روم اک معاملات تراونی مہرن پچ پنن میک اپ تراون بس سوشل میڈیا اس المیہ تے افسوس شاز ہے افسوس اکثر مہر نشاز میک اپ تہ تراواں کٹ پٹ اکھ میک اپ کران بیاکھ بیگس کران میک اپ یہ سوشل میڈیا ان للہ و ان الیہ راجع فرمان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم صحیح بری صلی اللہ فرموک ان من شر الناس صحیح بخاری شریف اس میں حدیث مبارک سارے خود بدترین مرد یقضی الی امراته ثم نشر سرها اس پنے گرواج نگو قریب پتہ ہے ام سراز منا لوک اور سارے خود بدترین زنان اس پنس گھر بات اس گئے قریب خاندار اس گئے قریب پتہ ہے ام سن راز منان ویسن پنے نے لوکن اس منا راز سارے خود بدترین زنی فرمو بیاک چیز ہے سجو یاد بیاک اصول بیاک پرنسپل بیاک فنڈامنٹل سگو بیاک اہم چیز سگو اگر پانمنی وشو غلط کان چیز منکر کان چیز حرام کان یہ جو رکاوٹ اگر خاندار نے وش پنس خاندار اس میں غلطی کا خاندار نے پس رکاو اگر خاندار نے وش خاندار اس میں جتھے کن خاندار وش کمس مس خاندار نے مس یا اس یمون منا یا اس فہشتر کارڈ منا یا اس منظر ہاتن گسا یا اس باریک پلو لگا یا اس ٹائڈ پلو لگا یا اس سود کھوان یا اس رشوت کھوان مثلا یا اس نوز باللہ خاندر خاندر پت شراب چوان رگ کران یمن پیز رکاون تکیز یم چلے باس
یم چھ اکس بیک سن لباس من را منکم منکرن فلیغیر بیدی رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمان یلی توہم مس کا منکر وش اسلام اس خلاف کن وش ات سدر کجو اس مزن جاد اسلامی حکمران اگر نہ طاقت اس فبلسانی زبان کھلو ات مزن جاد اہل علم ذمہ دار خاندار خانداری اگر نہ طاقت اس فبقلبہ دل اس مس ہے جو نفر اد برقا نش روزو نو کی بذالک اضعف الایمان یہ سارے کھوت کم ایمان بکر اگز ملٹ اس کرو دعا انشاءاللہ فرمان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم خیرکم خیرکم لاهله وانا خیرکم لاهله وانا خیرکم لاهلی نیم اصول پان من کرجو پان من یزو ایکس بیک سے بہترین اخلاق سان پیش نرمی سان پیش پان من کرجو حسن سلوک رسول اللہ صلی اللہ علیہ وسلم ون و انک لعلی خلق عظیم تو یہ عظیم اخلاق اس پر فائز اگو اخلاق کریمہ اگو اخلاق حسنہ اگو اخلاق عظیمہ اخلاق عظیمہ ون حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اخلاق عظیمہ مانے گو گریٹ کریکٹر اگر چہ سنکا غلط کری چکر تم سروت سل من قطع وعف من ظلمک یہ چہ چٹی چہ جوڑ تم گو اخلاق حسنہ یہ کمال فرمان رسول اکرم صلی اللہ علیہ وسلم سارے کھت بہترین مرد چسو کس اس گامو کا یو شہرو کا یم زیک چھ گونس آسن یہ فرمو یہ ذات آسن نا یس لوری تل زنان پڑ نا یس دمکی دی زنان نا یہ فرمو فرمو یو سارے کھت بہتر آئیس پن خاندار نے وانا خیرکم لی اہلی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم پن خاندار خطر بہتر پن خاندار خطر بہتر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ عظمت اس تم یہ بڑ مقام یہ بڑ شام بعد خدا بزرگ تھی قصے مختصر یہ عظیم یہ اعلی یہ رفا رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم امام عالمین معلم عالمین استاد عالمین شمس عالمین تت خوبصورت نکاح تت خوبصورت نکاح سبحان اللہ مگر بیک طرف وچو فیملی سٹائل پنن خاندارن سے گندان پنن خاندارن سے آسان ام چی کرک اس تعلیم س گند امس گندی سے تلاعبو کا وتلاعبوها س اس امس اسی سے ایک طرف یہ عظمت یوتا تھود مقام اللہ تعالیٰ نے کرم عطا یہ عظمت والی ذات پیغمبر علیہ الصلوۃ والسلام بیک طرف پنے لعاب مبارکن مز مبارک اسس مز آب آب تھوان پتہ لگا حضرت عائشہ کون سا دور تلان حضرت عائشہ رضی اللہ عنہ اگے تو گیز بروٹ بیک دو ایک حضرت عائشہ بروٹ رضی اللہ عنہ بے شمار مثال سیرت طیبہ چھ بھرت مثال میں نے اٹھاٹھو ضرورت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم زندگی مبارکہ گرن مستاوی کاروبار اس مستاوی ازدواج زندگی مستاوی بزنس اس مستاوی پروردگار اس کرو دعا پروردگار اس نکاح اس کر برکت پروردگار اس نکاح اس کر برکت یس کار اس دیتار یا اللہ تو شک تار دین وول یس کار اس دیتار یس کار اس بہار پروردگار اس ان گنہن کر مغفرت ا کلام کر بھی یتن یتی برکت چھ تیلی کر اللہ تعالی نکاح ات نکاح اللہ تعالیٰ پنہ رحمت سے بران یل بداتو ورائے آس خرافات ورائے آس ڈاوری ورائے آس منظرات ورائے آس تمک نارے ورائے آس مجھے امید انشاءاللہ ات نکاح مزہ آس نی باجی ورائے آس ڈسکو ورائے آس تک نکاح اللہ تعالیٰ برکت کران یہ خرابی ورائے آس ڈیکوریشن ورائے آس فضولیات ورائے آس فضول خرچی ورائے آس یس نکاح پاک تے صاف آسی مو غلطی ہو پروردگار ائی نکاح کر جن پرت کن شر نش پا پرت کا خار کرو ساتا اس سب دی عظیم مجلس یہ نکاح چوا صفا پورا بانڈی پورا اسمن مہر یت من 4 لاکھ روپے مقرر کرنا پروردگار یت نکاح کر برکت یت نکاح کر برکت پروردگار یت نکاح کر کر اتا پروردگار دونوں بز کر کامیاب میون عزیز محترم محمد اشرف بٹ صاحب پروردگار یہ کرن کامیاب ام سن گھر واجن مستر صدیق صاحبہ پروردگار یہ کرن کامیاب دونوں بز تھاو کامیاب یم دونوں
گھر تھاؤ صحت و سلامت یتن یم تہ مہمان گرامی قدر مہمان پروردگارہ تمن سارنے کر رش سنی رت جم تماہ کر جمع یا اللہ مسلمان بناؤ پانو نم تماز پروردگارہ مائے ملن سار کر عطا پروردگارہ سارس امتس کر رش عالم اسلامس کر رش یا جماعتس کر رش یا مجید شریفس کر رش پروردگارہ یت نماز پرن والن کر رش نماز پرناون والن کر رش پروردگارہ صحت و سلامت تھاؤ یہ علاقہ تھاؤن صحت و سلامت وادی کشمیر تھاؤن صحت و سلامت سارس امتس کر رش یا اللہ ثق سون مشکل کشا سن مشکلات کر دور یا اللہ ثق سون حاجت روا سن حاجت کر روا پنہ فضل پنہ رحمت سر پنہ فضل سر پروردگارہ سانن بچن ہدایت سانن بڑن ہدایت سانن گرن ہدایت یا اللہ اس تو صحت و سلامت یتن مین واریہ عزیز آمد دور دور پہ مین عزیز سٹوڈنٹس پروردگارہ ہم تھاؤ سلامت محترم عاقب صاحب عمر صاحب جاوید صاحب محترم سلفی مطلوب صاحب یم بہترین میڈیا کام کران میڈیا نیٹورک شمن سلفی مطلوب نیٹورک میڈیا پروردگارہ یمن تھاؤ سلامت پروردگارہ یمن کر رش پروردگارہ یہ میڈیا بنا یہن خطر صدقہ جاریہ یس مالس ماجہ خطر یہن خطر سنس ایمانس کر رش پروردگارہ سنس ایمانس کر رش سنس زراعتس کر برکت محترم کیا سمیر اللہ حق صاحب مین عزیز پروردگارہ کیا رسول اللہ سمو فرمو عید البین اولادکم یل ہمن دعا امس دعا حالانکہ دعا سارنے خطر پن بچن درمیان کرزو انصاف یہ مے گوبر پن بچہ پروردگارہ ام تھاؤ سلامت پروردگارہ علاق تھا سلامت یہ بچہ بنائے زن امہ علاق خطر بالخصوص یہ بنائے زن امہ علاق خطر شمع پروردگارہ بنائے زن چمکدار شمع ہر مسلمان بیس مسلمان عزت کرنک توفیق احترام کرنک توفیق از پن زٹھن احترام کرنک توفیق لکتن شفقت کرنک توفیق از تم لکتن اسلامی تربیت کرنک توفیق پروردگارہ یہ ساری وادی کشمیر بلکہ یہ سوری عالم کرن منور توحید کے نور سے سنت کے نور سے منہج سلف صالحین کے نور سے پروردگارہ از پن دین رحمت دین فطرت دین امن دین اسلام سمجھن توفیق سانن مالن ماجن کر مغفرت سانن وستادن کر مغفرت سانن طالب علم کر مغفرت پروردگارہ از علمس اور اہل علم حقیقی عزت کرن توفیق احترام کرن توفیق و آخر دعوانا الحمدللہ رب العالمین من سب دی اجاب قبول اس محترم محمد جلال الدین بٹ صاحب ولد محمد عبداللہ بٹ صاحب پٹھ پورا چیوا صفا پورا مار عوض امی مقدار ٹور لچھ یت من زیورات تیتر لچھ نو شت تر لچھ کنتجی ساس اٹھ شت اور نقدی شیٹھ ساس زہ ہت روپیے اور کل مہر ٹور لچھ روپیے الحمد للہ یہ سورے گو ادا محترم محمد جلال الدین بٹ صاحب مذکورہ مہر کے عوض تہ بخشو پنہ بچی ہن مسرت صدیق سن نفس محترم محمد اشرف بٹ صاحب محترم محمد جلال الدین بٹ صاحب تہ بخشو پنہ بچی ہن مسرت صدیق سن نفس محمد اشرف بٹ صاحب محترم محمد اشرف بٹ صاحب تہ بخشو پنہ بچی ہن مسرت جان سن نفس محمد اشرف بٹ صاحب تہ بخشو الحمد للہ محترم غلام محمد بٹ صاحب کم تھی گواہ محترم فردوس احمد بٹ صاحب تھی گواہ جگر کہ محترم جلال الدین بٹ صبن بحثیت وکیل بخشمو پنہ بچی ہن نفس محترم محمد اشرف بٹ صبس فرزن محمد رمضان بٹ صب پہلی پورا صفا پورا محمد رمضان بٹ صب ولد علی محمد بٹ صب پہلی پورا صفا پورا بانڈی پورا مہر عوض امی مقدار ٹور لچھ امچ تفصیل بوز اس تہ کرو پنس بچس خطر محمد اشرف بٹ صبس خطر کرو تہ مسرت صدیق سن نفس قبول محترم محمد رمضان بٹ صب تہ کرو پنس بچس خطر محترم محمد اشرف بٹ صبن خطر مسرت صدیق سن نفس قبول محترم محمد رمضان بٹ صب تہ کرو محمد اشرف بٹ صبن خطر محترمہ مسرت صدیق سن نفس قبول تہ کرو قبول تہ قبر قبول تہ محمد اشرف بٹ صبس پرسمت تم دتا اجازت تھی رجس الحمد للہ محترم غلام بشیر احمد بٹ صاحب تھی گواہ محترم محمد مقبول وانی صاحب تھی گواہ کہ محترم محمد اشرف بٹ صبن کور پنس بچہ سن محمد اشرف بٹ سند خطر مسرت جان سن نفس قبول یہ ساری مجلس شیبے گواہ پروردگارہ سانن گنہن کر مغفرت سانن گنہن کر مغفرت سانن عیبن کر پردہ پوشی پروردگارہ یم پتھر پیمت تم تلک تھود پروردگارہ یم غم من ہم من پریشانین من
یا اللہ تہنز غم کر دور تہن پریشانی کر دور پروردگار عز بنا پن وفادار پنس ٹھس نبی صلی اللہ علیہ وسلم وفادار صحاب کرام وفادار پروردگار اس تلز پنس ٹھس نبی صلی اللہ علیہ وسلم سید پروردگار تہنز حوض کوثر جام کرز عطا شفا کبرہ کرز تہند عطا پروردگار اس تلز صحاب کرام سید اولیاء اعظم سید پروردگار سان گنہن کر مغفرت سان گنہن کر مغفرت وآخر دعوانا الحمدللہ رب العالمین.